السلام عليكم ورحمة الله وبركاته. زمدك أي كما يوعيلكم دحان دوعيلكم كما يوعيلكم تاريخ ناي ولدنا خنقركم زانتا زمدك أي قدم امنتي نيرو تاريخ ناي ولدنا بامنتي يوم دخلوا نيروم امنت دمان من تاي حادرا ذهبكا ገንዘብ ዝኹን ዘረባ ኹን بامنت ኢናም ዝኸዱ ነይሮም እምነት ዘጽንሑልና ድማ ሳብ ሕጂ ንዓኻትኩም ውርሻ ናይ ወለዲ ክንነግረኩም ዘምደቀይ ጭን ኢልኩም ስምዑኒ። እቲ እምነት እንታይ ማለት እዩ? እምነት ሓደ ሰብ ዝሃበካ ገንዘብ እንተኾይኑ ወላ እኽሊ እውን እንተኾይኑ ብእምነት ዝሃበካ ብእምነት ኢኻ ትበንዑ ከምታ ዘላታ ተቐምጠሉ። ኣብ ዝመፀካ ድማ መፂኡ ሃበኒ ምዝብለካ ኢተን ገንዘብ ይኹን እኽሊ ይኹን ዝኾነ ዘቐመጠልካ ብእምነት ንዕኡ ትህቦን ዝሃበካ ሓደራ ኢሉ ዝሃበካ ብሕድረት ኣማና እዚ እቲ ኣማና። ዘረባ እውን ዝኾነ ዘረባ መኽሪ ዝሃበካ መኽሪ ብእምነት ንኻልእ ዘረባ ከይድካ ድማ ክትዘራረብ የብልካን ብእምነት ንዕኡ ታ ዘረባ ዝበለካ ከተውፅእ የብልካን ምስጢር ስለ ዝኾነት ናይ እምነት ኣሚኑ ስለ ዘዛረበካ በታ እምነት ክትከዱ ኣለኩም። እምነት እዚ እዩ። እዚ እቲ ኣማና ማለት ሓደ እምነት ክነግረኩም ዝያዳ ናኻትኩም ክኾነልኩም ዘምደቀይ ጭን ኢልኩም ስምዑኒ። ከፍ ኢልኩም ኩልኩም ከፈሉ ብሓንሳእ ዕላል ክኾነኩም ንኩሉ እውን ታሪክ ክኾነኩም ንኽትፈልጥዎ ናይ ኣቤ ዓብደላ ተባሃሉ ሓደ ሰብኣይ ነይሮም ኣብ ሓደ ከተማ ዓዲ ነይሮም። እዚ ድማኒ ኩሉ ሰብ ብደገ ዝመፀ ካብ ዓዲ ዝመፀ ወላ በዓል ሕርሻ ይኹን ወላ ካብ ደገ ብገንዘብ ይኹን እምነት ስለ ዝነበሮም ኣቤ ዓብደላ ንኩሉ ኣማና ምስ ቤተሰብ ምስ ሓውድዩ ምስ ዝኾነ ይራኽቡ ብዝኾነ እምነት የቕምጡሎም ነይሮም። እቲ እምነት ድማ ከመይ መስለኩም ዘምደቀይ ጭን ኢልኩም ስምዑኒ። ኣማና ሓደ ወዲ ሰብ ኣማና እንትሂብካ ነቲ ኣማና ኩሉ ግዜ ከተኽብሮ ኣለካ። ከምታ ዝሃበካ ኣማና ድማ ፅሒፍካ ብዕለታ ድዩ ብግዚአ ድዩ ኣብታ ግዜ ዝሃበካ መፂኡ ድማኒ ኣብዚያ መዓንቲ እዚኣ ክብለ ቆፀራ ዘይብሉ መፂኡ ድማ ሃበኒ ክብለካ እንከሎ ብእምነት ነታ ኣማና መፂኻ ከተርክቦ ከምታ ዝሃበካ ቆፂርካ ድማ ነቲ ሰብ ብእምነት ትህቦ። በዚ ጽቡቕ እዮም ነይሮም እቶም ወለዲ። ከምዚ ድማ ታሪኽ ተመሓሊፉ ክሳብ ሕጂ ሎሚ እውን ከምኡ እዩ ዘሎ። ብእምነት ኢና ንኸይድ። ዛዕባ ናይ ኣማና ክዛረበኩም ዘምደቀይ ሓደ ኣቤ ዓብደላ ተባሃሉ ኣብ ሓደ ከተማ ዓድና ነይሮም። ኩሉ ግዜ ናይ ኣቤ ዓብደላ እምነት ኩሉ ንእሽተይ ኮይኑ ዓቢ ስለ ዝኣምኖም ብንብረት ይኹን ብእኽሊ ይኹን በዝኾነ እምነት ናይ ኣቤ ዓብደላ ኩሎም ንብረቶም ነቢ ዓብደላ እዮም ዝረክብዎ ነይሮም። ኣቤ ዓብደላ ድማ ብእምነቶም በታ ዝሃቦም እምነት ኣቕሚጦም ፅሒፎም በታ ዕለት ዝሃቦም ፅሒፎም እዮም ኣብታ ሻንጦም ዘቕምጥዋ ነይሮም። ሳንዱቕ ነይራቶም ንእሽተይ ሳንዱቕ ዝኾነ እምነት ኣብ ኣቕምጥሎም ነይሮም። መፅኦም ድማ ኣቤ ዓብደላ ኢሎም ኩሉ ግዜ ሓቶም ከለዉ ተመሊሶም ድሕሪ ክንደይ ወላ ዓመት ይኹን ኣብ 2 ዓመት ይኹን ወላ 7 ዓመት ተኾነ በታ እምነቶም መፅኦም ሃብና ምዝብልዎም ከይጎደሉ ከየበሉ እምነቶም ተፃሒፈን ስለ ዝፀናሓ ነታ እምነቶም በታ ፅሑፍ ሪኦም
تنجنزبهم دما يركبوهم كم زي ما أبي عبد الله نيرم بعد دكان يم نيرم أبتاع دكانهم بزح إمنا سلازنا برام كل ما يفوتهم عبي مسني اشتي بإمنتهم زأكل عند أبي عبد الله كل جزية ما نمز فلطهم بإمنتهم زأكل نيشتي مسعبي أبي عبد الله دكان نيراتهم أبتاع دكانهم بإمنت زأكل كل سب الكتمات نيرو أبعد نيرو ولا وصاز نبروين نبقى من أبي عبد الله ملأختي زلخو بإمنتهم زأكل كلهم آمينهم و حدد ما نيرو سعيد تبهاله أب حدا قطر ينبر نيرو كل جزين علالنا خونك سعيد كل جزي صارنيا نيرو سعيد كصعير له كل جزي جنزب بإمنت زأكل نبي عبد الله مسيو إمنت بتأمانة نبي عبد الله جنزبهم نبي عبد الله يركبهم نيرو كل جزي خاب قطر اخلخون نايتلخون ولا درهوخون حزخ مص كله خب عدن ختمه نعين شيطو نبي عبد الله بإمنت نعوم يزبهم نبي عبد الله سعيد كل جزي صارنيا ينيرو كل جزي يخمص كله بتن جنزب زسرحن آيت فين النيرو إمنت سلازلو نبي عبد الله مسيو نبي عبد الله تنجنزب يركبهم نيرو كم زي خون كل جزي خم أجبر نير نويح كيدو خم خندي كساب 3 عامات 4 عامات حادث فلطين برن ناي سعيد كل جزي جنزبو نبي عبد الله يركبهم نير بإمنت زأكل أبي عبد الله ما من سلوز خونو بتاع سعيد ذهبهم جنزب صحيفة بلهم بعيلتها صحيفهم تنجنزب زركبهم ريم صحيفهم يقمطوا النير بإمنت زأكل ناي سعيد نويح كينو خم غيرو يخيد نيرو ذا تاريخ زيا ناي سعيد كنغركم بزيادة أب قطر سلز نبره سودر أدم أب قطر سلز نبرو صعرنيا سلز نبره جنزبو كل جزية صريحو نبي عبد الله يزركم نيرو أبي عبد الله بإمنوت ما تقبلو صحيفو بتاع صندوقهم يقمط أم نيرو دورو شيطو خينو ولا أغلي شيطو خينو وزخنه ناي سعيد جنزب أبي عبد الله يقمط نيرو ترحل نويح جزية ناي سعيد قعزو حدقا تقاتمو ناي سعيد لكن مقيتاو يخون ناي سعيد ما فلطلو يبلو مجكا حدا عركو أبي عبد الله جنزب خبزة مقمت وناي سعيد حدقا كاب تزنبرو عدقا وريدو خير كله اتوبوس غيرو مساب اتا اتوبوس حدقا تقاتماتو تقمت إلو دحر السومن وين يموت مالتي سعيد نفع من بارو ويتأمان أدماني كل جزية نبي عبد الله سلازنا بري حاد عركو كل جزية ناي سعيد تاريخ يفلت نيرو تمسدرو بزحت سلازي يفلت نبرون حاد عركو لكن تاريخ ناتو نسعيد نحاد عركو ينقرو نيرو يتجنزبو أبي كم زقمت أزنا بري ناي سعيد جنزب جاك حدا عاركوز فلطين برن ولا سدرو وين اي فلطين برن بإمنت زأكل نا حدا عاركو ينقرو نيرو كل جزية حدا مسانا سلازخونا كل جزية زمدك اي حدا مسترخبا ناي سعيد دحر سمون كابت حدا بزحات مسماتون وسو دحر سمون يموت دحر سمون وسمته لكن ايتا عاركوز فلط سلازنا بري ناوبو خيدو نسعيد نبؤن سدرؤن نقرم كم زيدو سعيد جنزب يقمط نيرو بلم سلازنا نقرن نبر دحرنا نويح جزية تم سدرو لكن كم سرح تنيا خمس نبر جنزب كم زلو فلتو لكن جنزب أبي قمت مسعيد أي فلتو أي نبرون لكن تعاركو نسعيد دحر هندين نويح جزية مسكونة خيدو نسدرو خيدو مسرعية سعيد ميتو مسبلو سعيد ما يتم سوالو هو نتم سدرو تقبيل بقى نعنا يبلو أنا اليوم سعيد كم زجر يتجنزب زغمتون نبي عبد الله مسوالهم دحرنا ويح جزية تمليسهم نبي عبد الله حتتوا نبي عبد الله تقبلهم هو حقهم اليوم نبي عبد الله تقبلهم رئام تنجنزب بصحف بشم مسرعي هو امنت دي امنت لازخنا زجنزب زي
ኢሉ ንኣቦ ስዒድ ትገንዘብ ኣረከቦም ብእምነት እዩ። ስለዚ ኩሉ ግዜ ሓደ ወዲ ሰብ ንእምነት ክንዲ ምንታይ ከም ዝኾነ ከቢድ ከም ዝኾነ እምነት ሓደራ ስለ ዝኾነ ኩሉ ግዜ ከቢድ እዩ እምነት በዚ ነቲ ኣማና። ስለዚ እቲ እምነት ናይ ኣቦታትና ሕድሪ ኣማና ከምዚ እዩ ነይሩ። ኩሉ ግዜ ኣማና ናይ ስድራ ቤት ናይ ዝኾነ ኣማና ኢሉ ምዝህበካ እዚ እቲ እምነት ድሕሪ 7 ዓመት ኮይኑ ወዳ ድሕሪ 10 ዓመት እንተኮይኑ መፂኡ ክሓተካ ከሎ በዓል ገንዘብ እቲ ኣማና ከምዚ ገይሮም እዮም የፅንሕዎ ነይሮም። ኣብቲ ግዜ እቲ ፅሑፍ ከማና ይነበረን ላኪን እቲ ዝግድስ እምነት ስለ ዝነበረ ፍልጠት ስለ ዝነበረ ክእለት ስለ ዝነበረ ብኣማንኦም ነቲ ገንዘቦም ኣቐሚጦም ነቦ ስዒድ ኣረከብዎ። ስለዚ እዚ እቲ ታሪክ ናይ ኣቦታትና ሓደራ እማና ከምዚ እቲ ኣማና ክነግረኩም ዘም ደቅና ስምዑኹም ታሪክ እዚ ናይ ኣቦታትና ሕድሪ እዩ። ስለዚ ንዓኻትኩም ይመሓላለፍ ዘሎ እምነት ክንዲ ምንታይ ከቢድ ከም ዝኾነ ሰላም ኩሉ ግዜ ብእምነት እዩ። ኣብ ዝመፅእ ግዜ ካልእ ዕላል ሒዘልኩም ክሳብ ዝመፅእ በዚኣ ሰላም ይራኽበና። ሰላም ዓለይኩም ወረሕመቱላህ ወበረካቱ።